السلام علیکم دوستو اکھ کتھ کر بہ کوشش سمجھاونچ یہ ضروری زمیندارن یہ کتھ سمجھن کہ آز کل تھی وچن زمیندار بھائی خصوصاً مین مڈ آلٹیوڈ ایریا شپین پہ تب پہ فون چھتر حض یا سیکنڈری سکیب یا پن پوائنٹ سکیب آم بہ کر یہ کت عرض اس ونکین سکیب وچن یہ پندہ دہ برہ یہ وہ جولائی اراؤنڈ اس روڈ پیوان تمہیں سات گئی سکیب یہ درائیو نیز نئی واریہ زمیندار دب اس ٹھ دہ دہ برہ دوا کھول بیس بیسٹ سکیب سائڈ مگر امہ پہ تہ درائی سکیب نئی بہ بار بار ون کہ سکیب رود برہ دوا کر رود پتہ کرو دوا اٹھ دہ برہ کور تھی دوا یہ گم پندہ دہ برہ تو اس لیے سو کر مطلب کنٹرول کی مجھے ون کت اس تھی ونکین یہ سکیب وچن چھو اگر تھی وچن چھو اکس دانس اکس ژونٹس سکیب داغ یا اگر تھی وچن چھو اکس کلس من تھی دون ژونٹس سکیب مجھے ون یہ کت کہ یہ پاسبل دون زہ داغ اگر ژونٹس ات بن ترے داغ یا ات بن ژور داغ یا یہ داغ بڑھے نہ یہ پاسبل اگر دون ژونٹس سکیب یہ گھس ترین ژونٹن یا یہ گھس ژورن ژونٹن توتان یہ پاسبل توتان بیس اک لٹ رود پی ٹھیک ٹھاک رود پی اور تیل گھس یہ بیاکھ اک سائیکل ات ہن واریاہ داغ واریاہ ژونٹس ہک سکیب گھس شاور پی کن جائے یا رات شبنم پیوان تم سن پاسبل سکیب مطلب پاسبل مگر واریاہ کم چانس تم سی سکیب گھنک اگر شام شاور پی یا رات لگاتار شبنم تھوڑا بہت پاسبل مگر سیویر سکیب ہک زہی نہ شاورس سر گھت نہ ہکی شبنم سر گھت یہ کس تم یاد ون کیا بہت کت ون ام غرض خطر تک اگر تھی سکیب وچو تھی ایو تو کرو دوا اگر دہ دہ مثال کے طور پر اگر دہ دہ بہ دہ بالکل تاپ بالکل ڈرائی گو ات مز گھن نو سائیکل کہین یتن یہ روز تیت نو سائیکل گھس نی کہین مگر پتہ اگر دہ دہ بہ دہ رود پیو ام سات دپیو تھی اس دوا کورمت تم سات آس نا تیوت دوا موجود کلس پہ کیس دوا پتہ نئس سائیکلس یا نئس سکیبس یہ کھسنے تیوت آس نا دوا موجود توے چھس دپان ازی کھت بہتر وی تمے سات دوا کرن یم سات ٹھیک ٹھاک رود آس تمہ برہ آس تاکہ واریاہ دوا آس کلس پہ موجود اور یہ نو سکیب گھن کی